آغاز میکنم به نام الله بخشاینده مهربان و نهایت ورحم. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران مسلمان، برادرانی که در سایت‌های مجازی سیر و گشت میکنید و ویدیوهای هر گونه ویدیوها رو میبینید، من خواستم هر لحظه بر شما ویدیوهای تربیوی و ویدیوهای آداب و اخلاق مردم مسلمان تاجیک را بر شما بیان خواهم کرد. انشالله که بعداً ما ویدیوهایی میکنیم که تربیوی باشد. خب ما خیلی مراجعت ها داریم با مردم مسلمان و مردمی که در سایت های مجازی کنکورس میگذارند و در سایت های مجازی مردم بریبا دعوت میکنند و بعضی بلوگرایی که هستند با مثل اسحاق ایوب دین اسلام توهین میکند و بسیار کارهای انجام میدهد که او در اسلام اجازت نیست. برادران و خواهران مسلمان من، همه وقت شما یک چیز رو فراموش نکنین که بعضی انسان‌های هستند که میخواهند که بین مردم مسلمان فتنه‌های خیلی بزرگ رو به وقوع آورند. برای همین خاطر من بر شما میگم که برادران به هر چی داده نشوین. همه وقت پیامبر الله محمد صلی الله علیه و سلم به ما و شما دو چیز را گذاشتند: قرآن و سنت. و دیگر بلاگرهایی که هستند و کنکورس میگذارند، خیالات شما را به کنکورس میبرند و عقیده شما را به هر گونه رویه ها میبرند، یا کینوهای هر گونه کینوها میبرند، کینوهایی که نه آداب و اخلاق است در اونجا، نه تربیه است، نه دین اسلام است. شما را خیالات شما را به همونجا میبرند، شما گمراه میشه. برادران، شما همه وقت به یاد الله باشید، به یاد پیامبر الله باشید. انشالله که الله فردا روز قیامت الله شما را دستگیری میکند. پس برادران نگاه بکنین، همه وقت چیکار بکنین؟ پیامبر الله محمد صلی الله علیه و سلم بعد از خود دو چیز را گذاشته است: قرآن و سنت. دنبال همه دو چیز بگردید. خب این بلاگرایی که هستند میخواهند که مردم را گمراه بکنند، به مقصدهای خود نخواهند رسید. خب الله بزرگ است. دین اسلام نمیخواهند که رخنه کرده هم نمیتوانند و نخواهند کرد. مراجعت من بر شما بلاگرای حرامخوری که مردم به ریبا دعوت میکنه، به کنکورس و به هر گونه چیزهایی که هست، از الله بترسین. شما مرگ به سراغ شما میآید. انشالله که فردا روز قیامت در نزد الله جواب خواهید داد. من هر روز درباره شما ویدیو خواهم کرد، هر لحظه برای شما ویدیو میکنم که تو اینکه شما بفهمین که درک بکنین که به کدام راه روانه هستید. من از کسی نمیترسم و نخواهم ترسید. حسبی الله و نعم الوکیل. الله بسنده است. مادامی که الله هست، من از کسی نخواهم ترسید. چیز حق را بیان میکنم. برادران و خواهران مسلمان، پولهاتون در هر جا صرف نکنین. در هر گونه چیزهایی که من هستند، الله من کرده است، به او صرف نکنید. هر اون چیزی که نه الله من کرده است، از او دور بجویید. به کارهایی که عملی شیطان است، به او دست نزنید. همین کنکورس بازای حرامخوری، حرامکار، الله میگه این کنکورس به اصلاح امروزه مردم فریب میکنن. میگه یا ایها الذین آمنو، انسان هایی که به الله و روز قیامت ایمان آورده اید، قمار اینا همش پلید و نجس عمل شیطان است. اگرچه در ظاهری اینها پلید و نجس نباشند، در ظاهری، یعنی در ظاهری بلاگرای حرامخوار میگن ای ما یک کس پدرکه میکنین، حج عمره رو میکنین، یا اینکه دیگر دلیل ها میارن. این دلیل های شما صحیح نیستن. شما مردم میفریبین. الله میگه که میدونه الله که این کار میده که بندش همین گپ میگه. میگه در ظاهری اگر چی عمل شیطان، در عمل میگه عمل شیطان است. در عمل، در ظاهری میگه میبینی، میگه او مردم پدرکه کرده استن، او کارو کرده استن، اما عمل شیطان رو اجرا کرده ایستادن. پس مردم مهاجر، مردم داخل جمهوری تاجیکستان، همه وقت شما نگاه بکنید که به فریب مردم، به فریب بلاگر حرامخور
наравен. ҳаракат бикунед, худтон кор бикунед, меҳнат бикунед, пули бедарди миён шумодам дар кор нест. ё ман дар назди Аллоҳ ҷавоб мега, агар шумо конкурсам буред, ӯ пул ҳаром аст бар шумо. бо тамоми далел мегӯям тона ки пуле ки конкурс шумо кор мекунед ҳаром аст. ва дигар блогерҳое ки шуморо ба чизҳое ҳастанд ки ман ҳастанд, баъзе бозиҳоро дар реклама мекунанд, онҳо ҳамашон аз назари ислом ман аст. ақидаи аҳли сунна вал ҷамоат инҳоро ман мекунад. агар ягон муллои дарборӣ биёд далел биёра бага ки ин иҷозат аст, аммо ақидаи аҳли сунна вал ҷамоат инро рад мекунад. пас бародарон, ҳама вақт ду роҳро, дуҳи ки ҳами пайғамбари Аллоҳ Муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам гуфт, Қуръон ва суннат, анамиро интихоб кунед. На ин ки гӯя ки мисли як блогер дига буро ман номашо намегирам, реперист дига буро ман гуфт ки гуноҳ кардан гед, дар дига видео гуфтаги номашо намехоҳам ки номи ҳамаи онҳоро зикр кунам. гуноҳ кардан гед гуфта Аллоҳ ба мебахшида. ин гор ғалат аст. ки гуфта ира? Ишками худшон меган блогер чию ва гӯем реперисто чию, дини ислом гап занишон чи ва сагои дайду аст, ҳав мекунанд, гап мезананд, охои онҳоро шумо гӯш мекунед. як инсонҳое гӯш кунед ки шумо инсонҳое бошанд ки шуморо ба ҷаннат даъват кунанд, на ба дузах. онҳо сагои дузах ҳастанд ки шуморо дар дузах даъват мекунанд, ҳаромкорӣ мекунанд, ҳаромхӯрӣ мекунанд, пули шуморо мегиранд, бо ҳаморо медонем падешка мекунем, бо ҳаморо мебинем камитара менеса. ака гапут надорум. Аллоҳ битарсед камтарак, шумо дини Аллоҳ агар дӯст бидоред, аз Аллоҳ битарсед камтар. мардуми ом, шумо нигоҳ бикунед ба куҷо рафтестед? бародарон ва хоҳарони тоҷики ман, алҳамдулиллаҳ мо мусалмон ҳастем, мо шери нар ҳастем. мо ҳатто пайғамбари Аллоҳ Муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам гуфтаги ҳастанд ки қавми Салмони Форс, Салмон аз мо, Салмони Форс ки буд? Абу Ҳанифа ки аст? ва дигар ҳоказо олимое ки мо дорем. олимо қадри қимат тоҷика персиски доштем, бардоштан. аммо мо ба мо шумо омад чикор мекунем? реп, дискотека ба дискотека, гапзанӣ, чигар коро. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. бародарон, Аллоҳ нигаҳбонтон бошад. баъдан бо видеои одобу ахлоқӣ мебурорам. саломат бошед.